خبرن ۽ اپڊيٽ جي سلسلي کي اڳتي وڌائينداسين، خبر اوهان سان شيئر ڪنداسين، سنڌي ادبي سنگت ٽنڊو محمد خان جي هفتيوار دستوري ادبي ويهڪ آغا جان آغا جي صدارت ۾ ٿي، ادبي ويهڪ ۾ ڊاڪٽر قادر بخش مگسي غزل، عبدالستار آڪاش ٽکڙائي غزل، فيض الله فيض ٽکڙائي غزل ۽ امتياز علي رند غزل، رمضان آزاد لغاري نثري نظم ۽ ويمل کيمچند شرما ادبي خط، فضل لغاري گيت، اياز لغاري غزل، عبدالرحمان گنڀير آزاد ٽکڙائي غزل، حاڪم علي سولنگي چنگ پيش ڪيو. ويهڪ ۾ پيش ڪيل تخلين تي تخليقن تي سنڌي ادبي سنگت جي ضلعي رابطا سيڪريٽري اعظم ڀٽي، شاخ ٽنڊو محمد خان جي secretary Ejaz Ali Jaskani, joint secretary Imdad Hussain Arman Khaskheli, خزانچي گل خاصخيلي، آڊيٽر پير ماجد جان سرندي، ڪائونسلر عاشق علي گاهو، رفيق آس لغاري، ڊاڪٽر جمال ناصر سولنگي ۽ ٻين تنقيدي، تعريفي ۽ اصلاحي رايا به ڏنا.